انجمن معذورین خاران کے زیر اہتمام نام نہاد صحافی حاجی عارف اور ربانی عارف کی بلیک میلنگ اور دھونس دھمکیوں کے خلاف معذورین نے اپنے آفس سے ایک ریلی جو مختلف شاہراہوں سے ہوتے ہوئے ڈپٹی کمشنر آفس پہنچی اور احتجاجی دھرنے کی شکل اختیار کر گئی۔ اس موقع پر معذورین نے ہاتھوں میں پلے کارڈ اٹھا رکھے تھے، جس میں نام نہاد صحافی حاجی عارف اور ڈیتھ اسکواڈ کے کارندہ ربانی عارف کی غنڈہ گردی کے خلاف کلمات درج تھے۔ معذورین نے احتجاجی دھرنے سے خطاب کرتے ہوئے کہا کہ نام نہاد صحافی حاجی عارف کی بلیک میلنگ کے خلاف احتجاجی مظاہرہ کرنے کے بعد ان کے بیٹے، جو کہ اس سے پہلے بھی چوری، ڈکیتی اور دیگر جرائم میں کئی ایف I R police اور لیویز تھانے میں ریکارڈ کے طور پر موجود ہیں، معذورین کے ڈپٹی جنرل سیکرٹری محمد انور کی دکان میں جا کر گالم گلوچ کی اور جان سے مارنے کی دھمکی دی، جس کے بعد معذورین نے پولیس تھانے میں جا کر ان کی غنڈہ گردی کے خلاف اطلاعی رپورٹ جمع کیا۔ تاہم کئی گھنٹے گزر جانے کے باوجود پولیس سرد مہری دکھا رہی ہے۔ ہم معذورین نے آج ان کی عدم گرفتاری اور پولیس کے سرد مہری کے خلاف مجبور ہو کر ایک بار پھر ڈی سی آفس کے سامنے دھرنا دے رہے ہیں۔ اور اما اے نوٹس ءَ برتا، ایس ایچ او صاحب ءَ برتا درخواست جمع کرتا، اور چونکہ کہ امئے درخواست انت ہچ کس نہ عمل کنگا ایں اور نہ اشی خاطر گرفتاری سسٹم است۔ اور نون ایشی کہ جعلی ہمیں لوگو است، ہر یکے دیما کہ دنت، شیشی مچ افسر اور اے لیڈر مچ ایشی ترسا۔ انکا نہ زاناں کہ ایشی ہمیں جعلی لوگو پاور تا کجام حد انت، ہمیں خاران جندے تا محدود ایں۔ پوہ بوتے؟ اور اما شیشان گزارش کنین، اگر امارا انکسیں نقصان یات، امے ذمہ وار ایس ایچ او صاحب ایں اور ڈی پی او صاحب ایں، صحیح؟ اور ڈی سی صاحب ایں۔ چونکہ کہ اما وتی توارا برتا تا تانا سر کرتا، لہذا امے اے توارا کس عمل کنگا نہ انت، امے اے فریادا کس برزا برگا نہ انت۔ آ سر بدماش انت، اما بے وس، امے بے وسی ہمیش ایں، امے بے وسی ہمیش، اما وتی فریادا برتا تا تانا سر کرتا، یعنی کہ امے اے کاغذ ءِ سرا کس عمل کنگا نہ انت۔ چونکہ کہ آ ہمے موبائل سسٹم ءِ تھا سر، واٹس ایپ انت بدتمیزی کنگا یا چونکہ کہ آئی ریکارڈ گوں ما مچ است موجود انت۔ ما درخواست لکھتا برتا تانا سر کرتا۔ تانا ما سر کرتا، نوں ما آتگاں بھائی، اے مارا ہر نیمگا ٹارچر کنگا ایں، دژمان دئیگا ایں، واٹس ایپ کنگا ایں، وڑ کنگا ایں، بھائی مئے معذوراں چی کرتا، ہمائی چی خراب کرتا؟ اے بار بار کہ ما معذوراں تنگ کن، مارا معذوراں مئے حق جوان جواب صاف صاف رسگا ایں۔ ششی باوجود نہ مر ڈی پی او نہ چست بی، نہ گپے زوری، نہ ڈی سی صاحب زوری گپے، نہ ایش نہ آئی، مارا ہر جگہ ٹارچر کن۔ بھائی لہذا شما باید واڑی بکنت، ہمیشرا گرفتار کنت، واڑی بکنت، بھائی ہمیں قصور چے؟ انہوں نے کہا کہ ہم بھی انسان ہیں اور اس معاشرے کا حصہ ہیں، گو کہ ہم معذور ہیں لیکن لاوارث نہیں۔ صحافت کے نام پر بلیک میلنگ اور دھونس دھمکی کسی صورت برداشت نہیں کریں گے۔ ہم میں سے کسی کو بھی کوئی نقصان ہوا، اس کا ذمہ دار انتظامیہ اور بدنام زمانہ صحافی حاجی عارف ہوں گے۔ وش نیوز، خاران۔